منی جست اشی کہ نا آرگ بی نبی۔ سلامی بدے۔ سلام علیکم۔ چار۔ وعلیکم السلام۔ برابر ہے۔ تو وانے بی سی ڈی یا من بانک کوٹ کلاتانی۔ ڈالوک میں روڈے لمبے ڈالوک دوسرے۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکگ تربت سٹی ءَ، مردماں یک دو جست کنگا، مردم منا چے جواب دیاں، گڑا منی ہمراہداری بکنے، راؤنڈے دکان پہ دکان، بازار پہ بازار، تربت سٹی توکا چکر رنگے۔ اڑے سنگت، جست اشی کہ نا آرگ بی نبی؟ جی نا آرگ نبی کہ میں نے نا جن نے۔ بلے نہیں، بلے آرگ بی نبی۔ آرگ تو بی، انچو کہ بی بی۔ کچک بی بی۔ جی۔ پمیشکا شما کر نیست تو نزانے کہ بی نبی۔ پمیشکا۔ ڈالوک و جنتر فرق زانے؟ چیے؟ ڈالوک و جنتر۔ ڈالوک و جنتر۔ فرق چی ایشانی؟ یقینی۔ ڈالوک و جنتر یقینی۔ نا آرگ بی نبی۔ نا بیتے۔ چون آرگ بی؟ یہ تو جمع کرے نا۔ جمع کرے۔ ایر کنے۔ ایر کنے۔ ایر کنے پدا مطلب لاڈ دیے۔ اچھا، لاڈ دے۔ لاڈ دے۔ لاڈ دے۔ پدا شیرک بنی۔ شیرک بنی۔ بلے من تو نا آرگ بی نبی۔ نا وہ آرگ بی۔ منی خیال ءَ واجہ جنتر ڈالوک منی خیال ءَ توکا سیم چیزاں، یکیں چیزاں۔ یکیں چیزاں۔ آؤ، یک منی خیال ءَ، بلکہ من غلط ہوں۔ ہاں۔ منی خیال ءَ یکیں چیزاں۔ پرچا کہ جنتر جو استیں پیشا ہما دست سرا استیں، ہاں، ہما بلوچاں۔ تو گوشتی کنے کہ کوہنیں بلوچ ہمے استیں، ہما جنتر سرا دانے درشتا۔ نو مرچاں ڈلوک جو استیں نوکیں قسم آتکگاں، چو کہ چکی، آٹا چکی مشیناں یا دگہ انچیں ڈلوکاں کہ آئی توکا چاول درشا۔ چاول ءَ ہما سبر ءَ چلکا لڑینگ بیت، تو ایشرا منی خیال ءَ ڈلوک گوشاں، آئی ءَ را جنتر گوشاں۔ نا آرگ بی؟ نا آرگ؟ ہاں۔ تو جاگہ یا چی، وہ تو جاگہ یا؟ نہ، نا آرگ بی نبی۔ نا آرگ، نا آرگ نبی۔ نبی؟ نبی۔ اچھا، جنتر و جنتر دیتا؟ انو۔ جنتر کار چی؟ درش جنتر و درشی نو۔ دانا درشم۔ ڈلوک۔ ڈلوک نشی۔ ہاں؟ ڈلوک و جنتر یکے نا؟ مترا جستا۔ من نہ زاناں۔ نا آرگ بی؟ ہاں۔ نا او آرگ بی سر۔ چو؟ انچو نا پرا۔ خشکیں تا پدا آرگ بی۔ نا خشک کنے پدا آرگ بی؟ آرگ چون بی؟ آرگ نہ بی، چل بی۔ چل بی آرگ نہ بی۔ آرگ نہ بی۔ ہچ وڑا آرگ نہ بی۔ آرگ نہ بی۔ ڈلوک و جنتر کار چی؟ چی؟ ڈلوک، ڈلوک و جنتر دیتگا؟ تو بلوچی نہ ئے؟ بلے۔ اے نہ دیتگا ہچبا؟ نہ۔ من جست اشی کہ نا آرگ بی نبی؟ نا آرگ نبی سر، پپونک آرگ بی۔ پپونک آرگ بی، نا آرگ نبی۔ جی۔ ڈلوک و جنتر ایں؟ جنتر کار درشگ ایں۔ ڈلوک کار ڈلگ ایں۔ چی؟ دانا۔ دوئیں دانا درشاں؟ آؤ۔ یکے آرت درشی، یکے دانا درشی؟ آؤ۔ اچھا۔ یکے آرت درشی، یکے دان درشی۔ چی بی؟ نا آرگ بی؟ نا آرگ بی، او بیتی۔ نا ور، نا۔ نو چون آرگ، نا چون آرگ بی؟ نا اک لڑ دے آرگ بی۔ نا لڑ دے آرگ بی۔ تو جنتر دیتا؟ جنتر من انو نیست پیسر باقی بوت ما ٹائم نہ بوت۔ ڈلوک۔ ڈلوک دیتا ہو۔ جنتر و ڈلوک کار چی؟ شینو ہما ہنر ہما مردم زان کہ ہما کارا زان۔ تو بلوچی نہ ئے، نہ زان دیتا۔ ہاں؟ تو نہ زانے نہ دیتا۔ ما نہ دیتا اناں۔ دوئی نہ دیتا کا؟ نا آرگ بی نبی۔ نا آرگ بی نبی۔ آرگ۔ نا آرگ بی نبی۔ بی۔ چون بی نا آرگ؟ اچھا۔ بارے؟ سندے آرگ بی۔ نا سندے بنا کپی آرگ چون بی؟ ان دستا بی۔ دستا بی؟ ہاں۔ آرگ پہ چون بی؟ آرگ، لاڑ دی آرگ بی۔ اچھا، نا پہ لاڑ دی آرگ بی۔ ہاں۔ جنتر دیتا؟ جنتر؟ ہم آرتا دوشی کنے؟ من نزانی۔ اے، جنتر جنتر و ڈالوک کار چی؟ جنتر کو ڈالوک کار یکے نہیں۔ نا، نا آرگ بی نبی۔ بلے بیتی۔ چون نا چون آرگ بی؟ نا ہمیں چی آرگ بی نا کہ وقتی کہ تو روڈ سر ایک نے ظاہری آرگ بیتی نا۔ روچ سر ایک روچ آرگ کا؟ جی۔ تو آرگ جند وارتا؟ ما آرگ جند جی وارتا۔ نا گڑا آرگ بی نبی؟ نا آرگ بی۔ سر چونا جنتر و میکرا یا درچکی ہستے ما کشانی ڈگار توکا اور آئی ہم پسانی واسطہ اب برز روتے نا۔ درچکی جنتر؟ جنتر جی آؤ۔ چونا کیچ مردم گیشتر کشانتی ڈگار انتا۔ اور اگاں ما دومی جنتر ءَ بچاریں کہ مئے کوہن و قدیمی مردم کہ بوتگاں پشتے، آیاں جنتر ہما کہ دانی بوتا، درشتا آرت کتا۔ اور پدا دومی ایشی کہ ڈلوک تو نام گرگا، ڈلوک ہمائی کہ مطلب دان چوپی۔ چیزی تو مانی کنے چوپے، پرک کی چوشی نیستی۔ آ جنتر چیرا تو چیزی دائے، دانی دائے ارتی کا، تو ڈلوک تو کا مانی کنے اور چوپے آ بھی ارتو بیتے۔ نا آرگ بی نہ بی؟ نا آرگ بی۔ چون؟ نا چون آرگ بی نہ سر؟ کلگا برو۔ خدا مچی کی۔ جنتر ڈلوک فرق کا۔ سر نزانے۔ یکی چیز ہو جا۔ بس نہ جاستے۔ تو جس کی؟ جنتر ڈلوک یکی۔ بولے چچے نہ ہو۔ نا۔ ہاں۔ آرگ۔ نا آرگ بی نہ بی۔ بلے بی۔ چون بی؟ نا چون آرگ بی؟ نا آرگ بی؟ نا آرگ نہ بی۔ نہ بی؟ جنتر۔ جنتر اش نہ کتا ہو؟ ڈلوک۔ بلوچی چیزاں ودی۔ آؤ، اش کتگا۔ چیزن کار چی؟ ڈلوک۔ حسرت بلوچ، یہ ہما موسیٰ بری بری تو انٹرویو کنے۔ آؤ، مہربانی جی، آؤ۔ ایک موسیٰ انٹرویو چلا ہمیں سنگتیں۔ جی۔ نو من گڑا من دوستی تر کہیں۔ جی، واجہ، جست کن۔ جست من ایشی کہ نا آرگ بی نہ بی۔ صبر کش، چائے آرڈر دیں۔ چاہ ولی کہتے ہیں۔ سے کڑک چاہ بیار۔ اسپیشل چاہ بیار۔ سے کڑک چاہ بیار، اسپیشل پٹافٹ کا۔ موڑی۔ سکے مہنگا والے، مکہ مناسب قیمت کا۔ جلدی برو۔ او، بلے جلدی کا۔ اب ایک بار والا کہ 60 کلدار یک کوپے بدے، کو مہنگا یہ دیگ بی۔ بلے واجہ، موضوع نیمگا برو۔ موضوع اسی کہ نا آرگ بی نہ بی۔ نا آرگ بی واجہ، منی خیال آرگ بی۔ چون آرگ بی؟ بلے۔ تو واجہ منی خیال تمپا نشتگے۔ بالکل، ما تمپا۔ یا نظر آباد نشتگے۔ نظر آباد نشتگا۔ نو تو پیداک بے چا تمپا چہ تربتا، من ترا گوشم واجہ تو پیداک پہ ما نا بیار گو۔ آؤ۔ تو پہ ما آرت کنے۔ چون؟ تیری کن کار ہے واجہ من دے۔ یعنی نا آرگ بی۔ جو آرگ بی۔ ہاں۔ ڈلوک و جنتر۔ نا۔ چہ جنتا زانے، ڈلوک جنتر جنتا زانے۔ جنتر زانے۔ ڈلوک نہیں تا۔ نا آرگ بی۔ چون بی؟ گرادے۔ نا گرادے آرگ بی۔ پپوک آرگ۔ نا آرگ نبی؟ نا، انہ پپوک بی۔ نبی؟ دومی جنتر دیتا؟ جی؟ جنتر۔ جنتر نسل نیتا ما۔ ڈلوک۔ ڈلوک نیتا۔ بلوچی نہ گڑا دانا تو؟ بلوچی بلے ما یہ چیز میں دیمنا کب تک ہوں۔ گڑا نا آرگ بی نبی؟ بی۔ چون بی؟ اچو آپ تو لاڑ دیا بی۔ نایا آپ تو کو لاڑ دیا پر آرگ بی۔ ڈلوک و جنتر یکے نہیں۔ تو دیتگن دوئی؟ یا، یکے نہیں کہ دوئیں نشو گندے۔ اچھا، یکے نہیں۔ آ، دوئیں نشو گندے۔ دانا دوشی، ڈلیتی، آو۔ چی؟ نا۔ نا آرگ بی نبی؟ ہاں۔ نا آرگ نبی۔ اور چی بی نا کیا آرگ نبی؟ نا آرگ نبی، نا نا بی نا۔ اچھا، نا نا بی نا آرگ نبی۔ ان۔ ڈلوک ہمیش کہ چن دروشی اور جنتر بھی دروشی، مانا چی؟ چیا؟ ہر چیز مان کرن دروشی۔ چیا؟ ایشان دروشی ہو؟ ایشان نا، ہم دانا دروشی۔ دانا دوئیں دروشاں؟ ہاں۔ دو یکی نہیں، ڈلوک و جنتر یکی نہیں۔ ہاں۔ نا آرگ بی نبی۔ جی؟ نا آرگ بی نبی۔ نا آرگ نبی۔ نبی گندے نا۔ نا۔ جنتر یکی نے ڈلوک، ڈلوک ہم بلوچی گوشنتی، ڈلوک نا جنتر ہما چی ہے۔ بلوچ جنتر گوشاں، گڑا ڈلوک چیا گوشاں؟ ڈلوک نا گڑتی نا، اڑتے کا۔ اڑتی کا؟ جی ہاں۔ جنتر۔ جنتر بھی یکی نے نا، دست تر ہمیشہ شگا نا۔ ہاں، چو من زانی دست تر نا۔ آؤ۔ اے دوئیں کار علیحدہ علیحدہ انچیاں۔ علیحدہ علیحدہ نہیں ہاں۔ جنتر دیتا؟ جنتر۔ ڈلوک۔ یہ دوئیں نہیں تگا؟ نا آرگ۔ نا آرگ بی نبی۔ نا آرگ بی۔ چون؟ کشکی کنا شگن دا تاپے دے، اشک بی بدا آرگ بی۔ اتو تو جنتر و جنتر دیتا؟ جی؟ جنتر دیتا؟ جنتر منی کسا۔ ڈلوک۔ ڈلوک نیستا۔ دوئینن کار چی؟ دوئینن وت ندم نیستا کن ندم کار چی؟ نا آرگ بوت نہ کم چہ نا یا وا یک نرم میں نا، نرم میں چیز نا آرگ بوت نہ کم۔ چی پپک بی؟ نا کہ آرگ نہ چی بی؟ پپک بیتی نا۔ نا چی بی گڑا؟ نا شیرک بنی۔ اچھا سر، شما وتی تعارف بکنے، تو کجا چینل نیمگا اتکگے؟ مئے چینل نام توجیل نظر آباد ہیں۔ جی ہاں۔ مئے چینل ءَ وڑ وڑ ویڈیو کنیں، جیسا کہ پرینک، فلم بنانے کسانے شارٹ، آ سنگت ہمراہ کے نمونہ سیریز گونی روگانی، جی ہاں۔ ناکو دپچ سیریز گونی روگانی، جی ہاں۔ او پکنک مکنکی باں، شاعر مشاعرہ، یہ وڑی چیز ما ایڈٹ کنیں، اسپورٹس ہے کہ ٹورنامنٹ چیز ما ہمودا رویں، جی۔ لیکن ہرچ کہ شریں مثبت سوسائٹی چیز باں ایکٹیویٹیز، جی ہاں۔ ما وتی چینل تو کئی کنیں۔ واجہ ما پورے تربت سٹی بازار چکرتے، مردم دو جست کو، مردم جی جواب داتا، شما خیر ویڈیو توکا بعد چارتا مکمل چی گوشتی۔ منی یک جستے، بلوچی جستے کہ ڈلوک و جنتر پرک۔ لتے خیر زان، لتے نزان، ڈلوک جنتر ہمائی گوشاں، ڈلوک ہمائی گوشاں کہ آ دانا ڈلیت، ارتی کن، اور جنتر ہمائی کہ آرتی کن۔ ایشی پرک ایشی کہ جنتر کو ڈلوک پرک ایشی۔ ڈلوک ویسے نام ہمیشہ کہ ڈلوک ہے نا، ڈلیتی۔ آ آرتی کن۔ و دومی من جست بوتا کہ نا آرگ بی نبی۔ نا ظاہر آرگ بی۔ بلے ما آرگا گوش کنا پرچا کہ تو مچاں شاگزا ای با ما سپتا کنتی۔ ہر جگہ برے ہم جگہ آرگ باں۔ یہ کسانیں جستے بلے مردم نزان۔ ہمیں وڑ شما بچارے مئے توجیل نظر آباد یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ شمئے لک منت وار کہ شما مارا کمنٹس کنگا و شمئے کمنٹس ہم ما چارگا ایں۔ انشاءاللہ یہ وڑیں ویڈیو آرتی ما شمارا رسید مئے ویڈیو۔ آرت درشک بیو؟ آؤ۔ آرت ہم درشان؟ جیو۔ مہربانی۔ اکبر بیا ایشی تو جست کا من جست اشی کہ چی جست جن چی؟ جست چی؟ ہاں۔